تکلیف مہ بیت، ما ادا نیتکگ اتیں۔ ما تکلیف مہ بیت، ما ادا ون نیتکگ اتیں، نہ اوشتاتگ اتیں۔ ما لازم تکلیف ایں کہ ما اتکگیں۔ گنوکیں چکاں۔ گوادر ءِ راستی چی انت؟ یک نام نہادیں میگا پروجیکٹے کہ جوڑ کنگ بوتا، آ میگا پروجیکٹ اش پد یک انچیں تاثرے دیگ بوتگ کہ گوادر شہر و گوادر شہر ءِ جاہمنند کہ استاں، آ درا ترقی یافتہ کنگ بوتگاں، بلے راستی اے وڑ نہ انت۔ گڑا گوادر ءِ راستی چی انت؟ ہما نام نہاد میگا پروجیکٹ ءِ نام ءِ سرا گوادر ءِ ہر میتگ، ہر گلی ءِ تہا یک چیک پوسٹے جوڑ کنگ بوتا۔ کوسٹ گارڈ بہ باں یا ریاست ءِ دومی فوج، آ کایاں گوادر ءِ لوگ لوگ ءِ توکا دور کناں و ورناہانا چست کناں۔ آناں اے اجازت سرکار ءِ نیمگ اش دئیگ بوتا و گوادر ءِ مردم آہانی ہما 100 سال کوہنیں ہما روزگار آ بھی مرچی پلگ بوتا۔ مرچی نہ تھنا ہزارہ مردم بے لوگ بوتگاں، بلکہ ہمے ہزارہ مردمانی روزگار بھی آناش پلگ بوتا۔ اور مرچی ایشانی زندگی انچیں جاگہے ءَ اوشتاتکا کہ آئی دیم ءَ چون بیتے کس نہ زانتے۔ ہمے ردا بلوچ یکجہتی کمیٹی وتی گوادر ءِ توکا کار بندات کتگ اور ہمے کارانی دیما برگ ءِ واستہ ما یک سرپدی مراگشے اڈ دیگا ہاں کہ آئی ءِ تہا ما زانتکار لوٹائینتگاں کہ آ بزاناں کہ گوادر ءِ توکا ہما انفراسٹرکچر کہ جوڑ کنگ بوتا، آ انفراسٹرکچر گوادر ءِ جند ءِ جاہمنندانی واستہ چی کنگا ایں اور آ انفراسٹرکچر ءِ وجہ شہ گوادر ءِ مرچی حالات یا آئی ءِ جغرافی چون مٹ کنگ بوتا یا ہما سیلاب کہ اتکا، آ سیلاب ءِ وجہ چی بوتگاں۔ و ایشا گوما ہوار ما گوادر ءِ تہا ہما مردم کہ آنی توار کسا گوش نہ داشتا، ہما مردماں آرگ لوٹیں، آنی توار شمارا گوشدارینگ لوٹیں۔ آ استاد باں، شاعر باں، یا ہما دریا ورد باں کہ آنی توار کسا گوش نہ داشتا۔ شمئے درستانش دستبندی کناں کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ سرپدی مراگش کہ باندا 11 بجہ ءَ غوث بخش بزنجو اسٹیڈیم ءَ اڈ دیگ بیتی، ادا وتارا سر بکنے۔ او انتظامیہ ءِ گوما شمئے شہ ہمے بھی دستبندی استے کہ ہمے انتظامیہ استے، شانی گوما ہمراہ داری بکنے اور اے مراگش ءَ یک شریں وڑی ءَ دیما ببرے اور ہما توار کہ ریاست ءَ چیر داتا، ہما توار ءَ وتی راج و سرجمی دنیا ءَ سر بکنے۔ منتواراں۔